محمد شبوتاوي oo kamid ah siyaasiinta ka soo jeeda gobolka Sool kana tirsan xisbiga ku guuleystay talada dalka ee kulmiye ayaa hambalyo u diray madaxweynaha la doortay ee Soomaaliland Muuse Biixi Cabdi waxaana uu ugu baaqay madaxweynaha in xilalka la siin lahaa beelaha harti loogu bedelo wax qabad lagu muujiyo deegaanadaasi isagoo arrimahaasi ka hadlayna waxa uu yiri waxaan u hambalyeynayaa madaxweynaha cusub ee jamhuuriyadda Soomaaliland مصبيح عبدي وحان الأمر أن يأسكار سنتا فرين مدولة مدح ويني وسير شق هرام شق يستا وان سو عرقنا حتى أن بيلا هرتين هاي مدولة مدح ويني وحقب أن نقوم بدل وسيرة دي بيلا هرتين وايو كوح وسير لو كرنا يا مجرو وحان نو داما داما عيلال لاميو عسو اسكول له وحاسا نو داما مدينة مدح وين وسير شقيستا أو قرب تشوجا حيث وما قبنا مدينة مدح وين وحقا حسنا إن إلى أن أقوم بدشيت وسير ربي أطعم بيش هرتين هاي وحقبة وحايس صوش الرحية إيه مدى وطا إيه وضياشة وطا إيه عقاشة وطا وحدنا اللي قلت شراء طعم هاي بلا حرت مجرى ودنا مدح وين وحقب أن يقوم بدل وسيرة دي وسير سوء رجلي وسير واقع عدك كياني وايي ما أنت وسيرة دي أردية أما كوي هراء هذا أما كوي ضباء هذا ودنا مدح وين واقوة عدك كياني وايي إنه والبد ويش يسي وش قبح كلام نقضي حمود حسين ستار تي في هرقيسة.